دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى بارلىق شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلارغا ئاللاھنىڭ سالامى، رەھمىتى ۋە بەرىكىتى بولسۇن. قېرىندىشىڭلار ئۈمىد مۇھاجىردىن ھەممىڭلارغا سالام. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. ئالدى سۆزۈمنىڭ بېشىدا ئاللاھ تائالاغا ھەمدۇ سانا، پەيغەمبىرىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە دۇرۇت ۋە سالام يوللىغاندىن كېيىن سۆزۈمنى باشلايمەن. ئەلھەمدۇلىللاھ ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللاھ. ئاللاھنىڭ چەكسىز رەھمىتى بىلەن 85 يىل بۇرۇن، يەنى 1933-يىلى 11-ئاينىڭ 12-كۈنى قەشقەردە قۇرۇلغان شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى ۋە شۇنداقلا 1944-يىلى 11-ئاينىڭ 12-كۈنى غۇلجىدا قۇرۇلغان شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىغا مۇبارەك بولسۇن. ۋە شۇنداقلا ئاللاھ تائالا يېقىن كەلگۈسىدە ئۈچىنچى قېتىملىق شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ تېز كۈندە قۇرۇلۇشىنى نېسىپ قىلسۇن ۋە بىزلەرنى شۇنىڭغا مۇۋەپپەق قىلسۇن. تارىخقا قارايدىغان بولساق، قېرىنداشلار، 1933-يىلى 11-ئاينىڭ 12-كۈنى شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ ئاساسىي قۇرغۇچىسى سابىت داموللام شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ بايرىقى چىقىرىلىپ بولغاندىن كېيىن، قەشقەر ھېيتگاھ جامىسىدە يىغىلغان 30-40 مىڭ، يەنى 20-30 مىڭدەك خەلققە، جۈملىدىن ياشلارغا شۇنداق بىر مەشھۇر سۆزنى قىلغان. بۈگۈن بىز قۇرغان بۇ شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىدىن ئىبارەت بۇ دۆلىتىمىزنى بىرىنچىدىن ئىسلام دۇنياسى، يەنى دۇنيادىكى مۇسۇلمان ئەللىرى، مۇسۇلمان دۆلەتلىرى ياردەم بېرەلمەيدۇ ۋە ئۇلار ئۆز ئەھۋالى بىلەن ئاران ۋە ئۆزىنىڭ ئىشلىرى بىلەن مەشغۇل. ئۇلاردىن ياردەم كۈتۈشۈڭلارنىڭ ھېچ ئەھمىيىتى يوق، بۇ بىر. ئىككىنچىدىن، دۇنيا ئەللىرى، جۈملىدىن غەرب ئەللىرى، يەنى دۇنيادىكى ئىمپېرىيالىزم كۈچلەر ئوتتۇرا ئاسىيادا تۈرك بىر ئىسلام جۇمھۇرىيىتى، يەنى دۆلىتىنىڭ، تۈرك بىر ئىسلام جۇمھۇرىيىتى دۆلىتىنىڭ قۇرۇلۇشىنى خالىمايدۇ. بۇ دۆلەتنىڭ قۇرغۇچىسى ۋە بۇ دۆلەتنىڭ ئاساسىنى ساقلاپ قالغۇچىلار ۋە قوغدىغۇچىلار سىلەر، يەنى شۇ خەلق جامائەت، يەنى بىز ياشلارغا قارىتىپ شۇ گەپنى دېگەن. شۇنداق بىر مەشھۇر بۇ سۆزى ھەممەيلەنگە مەلۇملۇق. يەنى بۇ سۆزى خېلى بۈگۈنكى كۈندىمۇ ھەم بىزگە ئايان بولۇۋاتىدۇ. قۇرئان كەرىم، ھەدىس قارايدىغان بولساق، ئاللاھ تائالا قۇرئان كەرىمدە، يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة أعدت للكافرين. ئى ئىمان ئېيتقان مۆمىنلەر، سىلەر ئۆز ئەھلى بالا-چاقىلىرىڭلارنى، يەنى ئائىلەڭدىكىلەرنى تاشلار ۋە ئوتلار يېقىلغۇ قىلىنغان دەۋزەخ ئوتىدىن ساقلاپ قېلىڭلار دەۋاتىدۇ. يەنى بۈگۈنكى كۈندە شەرقىي تۈركىستاندىكى شۇ 35 مىليون مەزلۇم خەلقىمىز ئوتلۇق بىر دەۋزەخ ئىچىدە ياشاۋاتقاندەك شۇنداق ئېغىر زۇلۇملارنى كۆرۈۋاتىدۇ. يەنى ئۇلار تۈرمىلەردە، جازا لاگېرلىرىدا دىنسىزلاشتۇرۇشقا، ئېتىقادسىزلاشتۇرۇشقا، يەنى دەۋزىخىيلەشتۈرۈشكە مەجبۇرلىنىۋاتىدۇ. شۇ قېرىنداشلارنى قۇتۇلدۇرۇپ قېلىش ۋە شۇلارنىڭ ئۈستىدىكى دەۋا، بۇ كۈرەش يولىغا ئاتلىنىش بارلىق مەن شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇر مۇسۇلمان دېگەن قېرىنداشلارنىڭ ئۆز ئۈستىدىكى مەسئۇلىيىتى ۋە مەجبۇرىيىتىدۇر. شۇنداقلا پەيغەمبىرىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسىگە قارايدىغان بولساق، قال رسول الله صلى الله عليه وسلم، خيركم خيركم لأهله وأنا خيركم لأهلي. سىلەرنىڭ ئىچىڭلاردا ئەڭ ياخشىلىرىڭلار ئۆز ئەھلىگە، ئۆز ئائىلىدىكىلەرگە ياخشى بولغانلاردۇر. يەنى ئۆز ئەھلىگە ياخشىلارنىڭ ئەڭ ياخشىسى مەن دەپ پەيغەمبىرىمىز رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەڭ گۈزەل مىسالىمىز، يەنى ھەدىسىمىزگە سۆزلەيلىك. يەنى شۇ قېرىنداشلىرىمىزغا ئىگە چىقماق، شۇ بىز ئەھلى بالا-چاقىمىزنىڭ ئەھلىمىز بولغان شەرقىي تۈركىستان خەلقىنى قۇتقۇزماق، ھەر بىر شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇر مەن مۇسۇلمان دېگەن قېرىنداشلىرىمىزنىڭ ئۆز ئۈستىدىكى مەسئۇلىيىتى ۋە مەجبۇرىيىتىدۇر. بىزنى ئويغاتقان نەرسە ۋە بىز نېمە ئىش قىلالايمىز؟ تارىخقا قارايدىغان بولساق، بۈگۈنكى ھازىرقى زامان مىسالىنى ئېيتىپ ئېيتساق، بىزنى ئويغاتقان نەرسە نېمە؟ بىزنى ئويغاتقان نەرسە ۋەتەنپەرۋەرلىك ئەمەس، بىزنى ئويغاتقان نەرسە خىتاينىڭ تايىقى. ۋەتەنپەرۋەرلىك دېگەن بۇ بەك ئېغىر، بەك چوڭ ماۋزۇ بۇ. ۋەتەنپەرۋەرلىك ئاسان قولغا كېلىدىغان نېمە ئەمەس. ۋەتەن ئاسان قولغا كەلمەيدۇ، ئېغىر قان، جان، بەدەل ئۈستىگە قۇرۇلىدۇ. يېقىنقى زامان تارىخىمىزغا قارايدىغان بولساق، يەنى بۈگۈنكى تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلۇشىنىڭ ئالدىدا، يەنى 1918-يىلغىچە داۋاملاشقان چاناققەلئە ئۇرۇشىدا شۇ جەڭ مەيدانلىرىدا پۈتۈن خەلق ئومۇمىي سەپەرۋەرلىك بىلەن جەڭگە قاتنىشىپ، ھەتتا قورال كۆتەرگۈدەك چوڭ ياشتىكى ئەرلەر قالمىغانلىقى تۈپەيلىدىن، ھەتتا 11، 12، 13، 14 ياشلىق ئۆسمۈر بالىلار جەڭلەرگە قاتناشتۇرۇلغان. بىز ئويلاپ باقساق بولىدۇ، ھەقىقەتەن بۇ قورال كۆتۈرەلىگۈدەك شۇنداق جەڭگە ياراملىق چوڭ ئىنسانلار بار يەردە ھەر كىچىك ئۆسمۈر بالىلار جەڭگە قاتناشتۇرۇلمايدۇ. دېمەك، ئومۇمىي خەلق، ھەتتا چوڭلاردىن كىچىككىچە، 11، 12، 14 ياشلىق بالىلارغىچە شۇ جەڭ مەيدانىغا كىرگەن ۋە قان، جان، بەدەل تۆلىگەن. ھەتتا بۇ جەڭ مەيدانىنىڭ دەھشىتىدىن، ئوق، بومبىلار ئېتىلغانلىقىدىن، شۇنىڭ كۆپلۈكىدىن بىر-بىرسىگە كىرىشىپ كەتكەن. بۈگۈنكى تۈركىيەدىكى تارىخىي مۇزېيلارغا قارايدىغان بولساق، بۇنىڭ ئەينەن مىسالى كۆرۈنۈپ تۇرۇپتۇ. دېمەك، ۋەتەن شۇنداق ئېغىر بەدەل ئۈستىگە قۇرۇلىدۇ. يەنى شۇ چاناققەلئە ئۇرۇشىدا جەسەتلەر، يەنى شېھىتلەرنىڭ جەسىتىنىڭ كۆپلۈكىدىن شۇ جەڭ مەيدانلىرى ئومۇمىي شۇ جەسەتلەرگە تولۇپ كەتكەنلىكىدىن دەسسىگۈدەك يەر قالمىغان. دېمەك، بىر ۋەتەن قۇرۇلۇش ئۈچۈن شۇنداق ئېغىر قان، جان بەدەل ئۈستىگە قۇرۇلىدۇ. بۈگۈن بىز ۋەتىنىمىز ئۈچۈن، ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان ئۈچۈن، شۇ ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنى قۇرغان، شۇنىڭ ئۈچۈن قان، جان بەدەل تۆلىگەن شۇ ئىككى قېتىملىق جۇمھۇرىيەت ئۈچۈن نۇرغۇن پىداكارلىقنى كۆرسەتكەن شۇ ئاتا-بوۋىلىرىمىزنىڭ ئەۋلادلىرى بولاپ تۇرۇپ ۋە شۇلارنىڭ ئىزىنى باسىمەن دەپ تۇرۇپ بىز نېمە ئىش قىلالىدۇق؟ بۇنى ئويلاپ باقساق بولىدۇ، قېرىنداشلار. شۇلار قان، جان بەدەل ئۈستىگە قۇرۇلغان. تەقدىر قىسمەت، يەنى شۇ زاماندىكى دۇنيا سىياسىي كۈچلىرىنىڭ ئويۇنلىرى تۈپەيلىدىن يەنىلا بۇ ۋەتىنىمىز يەنە ئىشغال ئاستىدا قالدى. ئىنشائاللا، يېقىن كەلگۈسىدە بۇ ۋەتەن يەنە ئازاد بولغۇسى. لېكىن ئەۋۋەلى ئاللا تائالا ۋە شۇنداقلا بىز قانچىلىك بەدەل تۆلىيەلىدۇق، بىز قانچىلىك نېمە ئىش قىلالىدۇق؟ ئۆزۈمدىن تارتىپ بارلىق قېرىنداشلارغا شۇنى خىتاب قىلىمەن. بىز بۈگۈن ئاخىرقى بىر ھاڭ، يەنى يا ئۆلۈم، يا كۆرۈم دېگەن بىر يەرگە كەپ قالدۇق. ئويلاپ باقساق بولىدۇ، كونىلارنىڭ مەشھۇر شۇنداق بىر سۆزى بار. پىچاق سۆڭەككە يەتتى دەپ. بۈگۈن ئۇيغۇر خەلقىگە، ئۇيغۇر مۇسۇلمانلىرىغا، شەرقىي تۈركىستان خەلقىگە كەلگەن زۇلۇمنىڭ ئېغىرلىقىدىن ھەتتا پىچاق سۆڭەككە ئەمەس، سۆڭەكتىن ئۆتۈپ يىلىككە يەتتى، ھەتتا يىلىكتىن ئۆتۈپ كەتتى. مۇشۇنداق زۇلۇم چېكىگە يەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە بىزنىڭ ئىپپەت نومۇسىمىز بولغان، بىزنىڭ شەرمى ھايايىمىز بولغان شۇ ھەمشىرىلىرىمىز، ئانىلىرىمىز، ھەدىلىرىمىز بار ئۆيلەرگە خىتايلارنى ئورۇنلاشتۇرۇۋاتىدۇ. شۇنداقلا كاغا كەلگۈدەك بارلىق ئەركەكلەرنىڭ، ياشلارنىڭ ھەممىنى تۇتۇپ تۈرمىلەرگە، جازا لاگېرلىرىغا سولاۋاتىدۇ. مۇشۇنداق زۇلۇم چېكىگە يەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە ئويغانمىغان، يەنە بۇ كۈرەشكە يولغا ئاتلانمىغان ھەرقانداق كىشى ئۆزىنى مەن مۇسۇلمان، مەن ئۇيغۇر، مەن شەرقىي تۈركىستانلىق دېيىش سالاھىيىتى يوق. ئاللا تائالا ۋە دۇنيا ئاخىرەتتە بۇنىڭ ئېغىر سورىقىنى ئالىدۇ. بۇ تارىخقا يېزىلدى، قېرىنداشلار. بۇنى ئۇنتۇمايلى. شۇنداقلا گېپىمنى قىسقىلام سۆزلەيمەن. ئاخىرىدا دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى بارلىق شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى ۋە سىياسەتچىلىرى ۋە شۇنداقلا دەرنەك جەمئىيەتلەرنىڭ ئورۇنلاشتۇرۇشىدىكى ھەر قايسى سىياسىي پارتىيەلەرگە بارلىق قېرىنداشلار شۇ پارتىيەلەرنىڭ ئورۇنلاشتۇرۇشىدىكى نامايىش، ھەر خىل پائالىيەتلەرگە قېرىنداشلارنىڭ ئاكتىپ بىلەن قاتنىشىشى ۋە شۇنداقلا ھەر ساھەدىكى، ھەر كەسىپتىكى قېرىنداشلارنىڭ شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى قۇرۇلۇش يولىدا، ئۈچىنچى قېتىملىق شۇ ۋەتىنىمىزنى قۇرۇش يولىدا جان، قان بەدەل ئۈستىگە ئىمكانىنىڭ يەتكىنىچە بەدەل تۆلىشىنى، بۇ سەپكە ئاتلىنىشىنى ئەۋۋەل ئۆزۈمدىن تارتىپ بارلىق قېرىنداشلارغا سورايمەن. شۇنداقلا سالىھ خۇدايار قېرىندىشىمىز باشچىلىقىدىكى 11-ئاينىڭ 13-كۈنى ئامېرىكا كونسۇل ئالدىدىكى نامايىشقا بارلىق قېرىنداشلارنىڭ قاتنىشىپ بېرىشىنى سورايمەن ۋە ھەممىمىز مەيلى قايسى دەرنەك، قايسى جەمئىيەت بولسۇن، شەرقىي تۈركىستان ئازادلىق يولىدىكى ھەرقانداق بىر ئىنقىلاب يولىغا، ھەرقانداق بىر پائالىيەتلىككە ئاكتىپلىق بىلەن قاتنىشىپ بېرىشىنى سورايمەن. ھەممىڭلارغا ئاللاھنىڭ سالامى، رەھمىتى ۋە بەرىكىتى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.